یکے آتا منا گوشگے کہ تو ویڈیو بنائے، تئی جیگ پچیں، ترا گشان سرا نئے۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ مرچی ما گپ کنیں سعیم صالح و بلوچ ٹک ٹاکر مہناز بلوچ ءِ ویڈیو بابت ءَ کہ اے دوئیں ویڈیو دیما من وتی ویڈیو توکا شمارا پیش داراں۔ سعیم صالح ءَ یک کلپے سوشل میڈیا پہ مہناز بلوچ ءِ واستہ شنگ کتگ کہ مہناز بلوچ پہ بلوچ زالبولاں وتی جیگ ءِ پیش دارگ عیب ءِ گپے۔ اگاں تو ویڈیو جوڑ کنے، شریں ویڈیو جوڑ بکن، نہ کہ اے وڑیں ویڈیو۔ نوں بیائے چارنے سعیم صالح و مہناز بلوچ ءِ اے دوئیں ویڈیو کلپاں کہ آ دوئیں چی گوشنتیں۔ بلے آئی ءَ پیسر اگاں منی چینل شما سبسکرائب نہ کتا، منی چینل ءَ سبسکرائب بکنے، آئی ہوری ءَ گھنٹی ءِ بٹن ءَ بجنے۔ منت واراں شمے۔ اولی گپ، ہچ بلوچ زالبول ءَ تنیگتا ترا گلام نہ لیکتا اور نہ کہ سمجھتا۔ دراہ کس سوشل میڈیا یوز کنگا ہے، استعمال کنگا ہے۔ ہر یک ءَ را حق است سوشل میڈیا استعمال کنگ ءِ، جنکے بھی یا کہ بچکے بھی، بلے ہر چیز پہ لمٹ و حد ءِ توکا۔ اگاں اے چیز ءَ تو گوشگا ہے کہ تو گلام ئے نا، آزادی، اگاں تو اے چیز ءَ گوشگا ہے کہ ہم روچ ہرچ تئی ویڈیو کیت، آئی ءِ توکا تئی جیگ ایچکا تک ظاہر ہے۔ ادا چہ ٹاسین بوتکا وتی ڈڈر ءَ پیش دارگا ہے، بلوچی ءَ گوشنت ڈڈر نا، اے جاگہ ٹاسین بوتکا پیش دارگا ہے، تئی سینگ ءَ پروموٹ کنگا ہے، اے تئی بلوچی ہیں، اے تئی آزاد خیالی ہے نا۔ گڑا ترا وتی آزاد خیالی مبارک بات۔ مارا وتی غلامی ہمے مبارک بات۔ اور تو آ مردمانی، آ زالبولانی ناما توکا میار کہ آ جہد کنگا یا جنینی جاگہ جہد کنگا، آیانی برو تاکہ چمے ہم ظاہر نہ، جہد وتی جاگہ کنگا۔ آیا کجام روچ وتی اے جاگہ پیش داشتا، پروموٹ کتا؟ تو چی گوشگ لوٹگا کہ ٹک ٹاک ءِ توکا انچو مردماں نشتگا زالبولاں، بیا شما بھی ویڈیو بنائینا منی وڑا، بلے آزاد خیال بہ بے۔ انچو کہ من وتی موبائل ءَ یکے منا میسج کن، میرے لیے ایک ویڈیو، تئی موبائل چست بی، ادا سینگ ءِ سرا ایریں۔ پدا واجہ کیت نندی، مزانی اے جاگہ من نوں ادا گپ کنگا اوں۔ پدا ہمے واجہ کیت منا گوشی کہ شما آ جاگہ کور ہے کہ اودا مئے مات گوات، آ اودا مات گوارا دگہ کس ذلیل کنگا انت، دگہ قوم، دگہ آ وتی واسطہ جنگا انت۔ ادا مات گوار وترا وت ذلیل کنگا انت۔ زاہ ورگا ہے، غلطیں کمنٹ ورگا ہے، کئی واسطہ؟ وتی جندے واسطہ۔ انچی ویڈیو، ہر سینگ ءَ پیش دارگ، اے کجام تئی آزاد خیالی انت؟ سینگ ءَ پیش دار کہ ما آزاد خیال مردم یا اے وڑی غلامی مارا قبول ہے۔ عزت نامی یک چیزے ہستے۔ تو بلوچی پمیشکا ترا چو دگہ یکے آتا منا گوشگے کہ تو ویڈیو بنائے، تئی جیگ پچیں، ترا گشان سرا نئے، ہمرا نہ لوٹی چوشیں آزاد خیالی، ترا نہ لوٹی آزاد خیالی۔ تو نشتگے جنکانی گوما لوڑا ویڈیو بنائے، لوڑا فوٹوا کشے، دو ٹکا انسان تو بیائے منا بگوشے، وتی اوقاتا ببو، سمجھتے؟ وتی اوقاتا ببو، منی مستر منا ہستے، منی گس والا منی مستراں۔ اور دومی ہبر، تو آ مردا بچا میار، آ استے منی دشتاریں، منی مستر نئے، من وتی زندگی مستر وتوں۔ من میری، من وتی قبرا وت وپسیں۔ من دگہ کسرا نہ واپینی وتی لوڑا۔ تو آتگے ویڈیو بنائینے، منا گوشے تو غیرت والے بوتے نا نا۔ منی چے کنگ واسطہ، منی سر جال کنگ واسطہ ویڈیو نہ بنائینتگ۔ غیرت والے کرتگے، نندی جنکانی گوما ویڈیو بنائینی۔ پدا منا کہتے گوشی آ جگہ تی غیرت کجا شتا؟ آ جگہ اولی گپ، ہمے دو ٹکا انسان تئی جاگہ گندے، تئی تو گوشے دشتاریں، ایشی بگوشتیں، ایشی شریں جوابے داتگا، بلے خیر، جنکے تو۔ دومی گپ، تو منا گوشے کہ تو جنکانی گوما ویڈیو بنائینے، بنائینتا یک ٹیمے۔ اور انگت بگوشی بنائینی، بلے بلوچ ء گوما نہ، بلوچ نہ یار۔ آئی ء ٹیلنٹ ہمیش ایں۔ آ ملک ء ٹیلنٹ ہمیش ایں، ڈانس ایں، گانا ء جنگ ایں، سنگنگ ایں، فلم ء جوڑ کنگ ایں، ہمے چیزاں چہ آ ملک مشہور ایں۔ اور دومی گپ، من ترا اے گوشتگا کہ وتی گورجیگ ء سرا پیش دار و لائک، مگر اے جاگہ منی و انگت کمو ظاہر ایں۔ تئی انچیں جاگہ انوگی ویڈیو توکا ظاہر ہے، من وتی کرا ایر کتا، بلے تو پرائیویٹ کتگا سیپ نہ با۔ لکیر داں کہ ظاہر ہے۔ اے تئی مسئلہ ہے، ظاہر ہے، ظاہر ہے۔ من انچو وقتی تو ویڈیو بنائینگے، من یک روچے گپے کتا۔ ان وتی ویڈیو بنائینگے، جوڑ کنگے، بلے ہرچی پیش دار ہے۔ اللہ شمارا جتا بجناتے۔ بلے دگہ مردماں میا انوائٹ مکا کہ آزات خیال جوڑ بہ بے، منی وڑا آزات خیال جوڑ بہ بے۔ تو دگہ مردمانا چی واسطہ انوائٹ کنگا ئے گو؟ او بایدے بلوچ قوم تر چو بکاں، بلوچ اے پیم بکاں، تر قید مکاں، کس دا قید نہ ایں، دا درو بلوچ کار و دندا ایں، جنکاں جنین آدماں وت ڈرائیونگ کناں، وت کارا رواں، وت ریسٹورنٹ رواں، وت ہر ویڈیو بھی جوڑ کنگا ایں، دا ٹک ٹاک توکا ما گندگا ایں ہر جاگہ، بلے یک حدی و لمٹ اے، تو لمٹ کراس کتا بالکل۔ اور یہ آزات خیالی نہیں، شش بے حیائی۔ تو شمنا برات مردم است زندگ، زندگ بوتینم ترا کشتگتے۔ اگہ است زندگ بوتینا ترا کشتگتے، تو انگتا زندگ ئے۔ اللہ بزانت کہ کجام جاگہ یار، کجام متی بلوچ غیرت اشی اور تئی کرا لتے نشتگ کمنٹ کنن شو واہ واہ راست راست۔ آئے مزا پیدا کہ ہما لوٹاں چیزاں ما بگندے آئے گندگا آیاں۔ اے جاگہ پیش دارگا چہ شتر نہ تو تی دیم پیش داشتین ویڈیو بنائیں تین چنیا۔ اور منی پدا گوشگے مقصد ہمیش ایں کہ من تر نہ گوشگے ویڈیو مبنائیں، بنائیں، بلے دگہ مردمانا انوائٹ مکن اور دگہ مردمانا مگوش کہ اے آزات خیالی و ترا غلامی توکا چی کشے، بیائے چوشے ویڈیو جوڑ کرنے۔ اے آزات خیالی نہیں، شش بے حیائی۔ اور اے بلوچ توکا نبوتا و نیست ایں، تو بندات کتا، اچو وقت ادا ٹک ٹاک توکا جنکاں زالبولا ویڈیو بنائینگے یکے ما گپے گوشتا، انگت ما سپورٹ کتگا، ما کہیں نے۔ ہر یک حق استے ویڈیو جوڑ بکاں، ہر یک حق استے وتی زندگی وڑے بگوازینی، بلے بے حیائی تو کہ پیش دارگا ئے، شر ایشا پروموٹ مکن، دگہ مردم انوائٹ مکن کو منی کے وڑ بہ بے، اے وڑ جوڑ بکنے، آزاد بہ بے، اے آزادی، اے آزادی نہیں، اے بے حیائی ہے۔ مبارک بات ہے، باقی 2 ٹکا انسان منا گڑ 4 ٹکا انسان تئی دشتار ترا سوج سر کنگا۔